بسم اللہ الرحمن الرحیم۔ لیہ ٹی وی ایچ ڈی دا مقبول پروگرام تھل رنگ گھن کے تہاݙا بھائی، تہاݙا میزبان شمشاد سرائی حاضر خدمت ہے تے سلام عرض کریندے۔ ساݙے تھل رنگ پروگرام کوں انجینئر سائیں میاں عبدالرحمن فریدی سائیں، اساں انہاں دے دل و بجانوں تھورائت۔ اور ساݙا فارمیٹ ہمیش تہاکوں اساں ݙسیندے ہیں۔ سرائیکی زبان و ادب، تاریخ و ثقافت ہے۔ اور جیویں جو ایں پروگرام دا ناں تھل رنگ ہے، اور تھل جتھوں میانوالی توں شروع تھیندے، واݨی، بکھر، کروڑ، لیہ، کوٹ سلطان، کوٹ ادو، مظفر گڑھ تئیں پھیلا ہویا گریٹر تھل، ایندے وچ وسنیک جتنے وی شاعر ہن، مہاندرے دانشور ہن، لکھیک ہن، محقق ہن، او ساݙے ایں پروگرام دا حصہ بݨ سڳدے ہن، ساݙے مہمان بݨ سڳدے ہن۔ اڄ جیڑھی ساݙے سٹوڈیو وچ مہان ہستی ساݙی مہمان ہے، او وی محتاج تعارف ہستی کائنی۔ جمن شاہ دی خوبصورت دھرتی دے خوبصورت انسان اور فقیر منش شاعر، مہاندرے، جڳ سیاݨے، میݙی مراد ہے پیر سید مجاہد حسین مجو سئیں ساݙے سٹوڈیو وچ لنگھ آئن، اساں انہاں کوں لکھ تھورائت آہدوں۔ ست بسم اللہ سئیں، ست بسم اللہ۔ سامعین تے ناظرین، جیویں جو شاہ صاحب کوں پورا وسیب ڄاݨدے، محتاج تعارف شخصیت کائنی، لیکن میں ہمیشہ آہدا ہونداں کہ جیڑھے علمی ادبی حلقے ہن یا علم و ادب نال جڑے لوگ ہن، او تاں انہاں کوں چنڳی طرح تے ڄاݨدن۔ اور جیڑھا نوجوان ساݙا سوشل میڈیا نال جڑا ٻیٹھے، جیندا ادب نال، تاریخ نال کوئی تعلق کوئی نہیں، انہاں دے ڄاݨݨ سانگے اساں سائیں کنوں انہاں دا تعارف پچھسوں کہ انہاں دا پورا ناں، انہاں دا خاندانی پس منظر، انہاں دی ڄم، خاندان، اور انہاں دا ٻال ٻلوڑے کتنے ہن، کیا پئے کریندن، اور تعلیم دا جیڑھا سلسلہ ہے، کتھاں تک انہاں حاصل کیتا، اور ایں پاسے شاعری۔ بائی برتھ شاعر ہوندے یا نہیں ہوندا، لیکن اوکوں ماحول جݙاں ملدے، وت اوکوں اظہار دا ہک موقع ملدے۔ لہذا شاہ صاحب کنوں اساں ساریاں ڳالھ مہاڑ دے ذریعے تہاݙے تائیں انہاں دی معلومات پچیندے ہیں سئیں۔ بسم اللہ سئیں، شاہ صاحب قبلہ۔ جی، ست بسم اللہ سئیں۔ السلام۔ جی سئیں۔ جی ہاں، میرا تعلق سئیں چوبارے سادات۔ ماشاءاللہ۔ لیکن قسمت دی کیݙی میں آئی کہ بندے دا جتھاں داݨا پاݨی لکھیا پیا ہوندے، قسمت بندے کوں اتھائیں گھن آندی ہے۔ اساں جمن شاہ دے وچ رہائشی ہیں، میں ڄم پل وی جمن شاہ دا ہاں پیا۔ اچھا۔ چھوٹی جئی وستی ہے پپلی سادات۔ پپلی سادات۔ اتھائیں سر لکاوݨ واسطے چار ککھ کٹھے کیتی پئے ہیں۔ ماشاءاللہ۔ تے پئے ہیں تے۔ ٹھیک ہے۔ جی ہاں۔ والد گرامی، اسم گرامی۔ جی ہاں، میرے والد دا ناں ہے سید مظہر حسین شاہ صاحب بخاری۔ اچھا، بخاری سادات توں ہن۔ اتھاں پپلی سادات جیڑھا نا، اے میرے نانکے ہن پئے، یعنی کہ او تاں ڈھیر سارے گھر تھی ڳئے، سارے جو نانکے تھی ڳئے، جیڑھا 50، 60 ٹٻر ہے پیا۔ اچھا، اچھا، اچھا۔ تے جیڑھے نا ݙاݙکے حوالے نال اتھاں ساݙا ہکو گھر ہے پیا۔ اچھا، اے قدیم۔ ابو اتھاں آیا ہاسے تے ابو میݙا اتھاں ہی رہ ڳیا۔ اتھاں ہوندے تھی۔ جی۔ تے ماشاءاللہ، تہاݙے یعنی کہ شادی وی اپݨے خاندان کیتی کونی؟ اچھا، اچھا۔ وت تاں دعا گو ہے سئیں کہ تہاݙا جلدی سنجوگ بݨے، جی۔ تاکہ تساں جڳ سویں تھیو۔ جی۔ تے ساݙی ہمیشہ دعا ہے تہاݙے واسطے۔ جی۔ تے اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ تے اے ݙسو کہ گھر اچ، خاندان اچ پہلے کوئی ایجھا ادبی علمی ماحول ہا یا کوئی شاعر ہا؟ اساں ہݨ جیڑھی جاہ تے مقصد ہے پپلی سادات دے وچ اساں آئے ہیں، تاں گھر توں علاوہ ایویں ہے پیا کہ سارے جمن شاہ دے وچ ڈھیر سارے لوگ ہن پئے اوں ویلے۔ اچھا، اچھا۔ سب توں پہلے تاں قبلہ کعبہ سید جعفر الزمان نقوی صاحب ہن پئے، انہاں توں اساں ڈھیر سارے متاثر تھئے ہیں۔ ولا ساݙی اپݨی وستی دے وچ جیڑھا ہے نا، ایویں سمجھو اساں کٹھے شروع کیتوس، کجھ سال ݙو اڳاں ہوسن، سید عارش گیلانی صاحب۔ بسم اللہ، بسم اللہ۔ نال منصور سکھاݨی صاحب۔ ولا او ہک چنڳا دور ہئی، برکت اقبال ڈومرہ صاحب ہئی، سئیں جاوید حسین جاوید ہئی پیا۔ نال جیڑھے نا مرحوم کوں اللہ جنت نصیب کرے، اوں ویلے اختر خوشابی صاحب وی جمن شاہ دے وچ رہندے۔ اچھا، اختر خوشابی اتھاں ہی رہ ڳئن؟ اتھاں ہی رہ ڳئن۔ انہاں دے نال وی یعنی کہ نشستاں اٹینڈ کیتے سے۔ بہت اچھا۔ نال جیڑھے نا طاہر فقیر ہئی پیا۔ ٹھیک ہے۔ تے ایویں ڈھیر سارے لوک ہن، نال میݙا استاد محترم مخمور جعفری صاحب، جنہاں کن میں شکری شاگرد وی ہاں پیا جنہاں دا۔ اچھا، اچھا۔ یا اے لوک جمن شاہ دے وی سارے کن پہلے وی کھڑے ہن تے۔ ٹھیک ہے۔ تے اوندے وچ ولا سارے نال جیڑھے نا نوجوان ڈھیر سارے رلین سرو۔ اچھا۔ اوندے وچ یعنی کہ شہباز بھٹی تھی ڳیا۔ ہاں، ہاں۔ کامران شفیع تھی ڳیا، بالکل۔ جنید بھٹی تھی ڳیا۔ ہاں۔ ولا جیڑھا ارشد اجمل ہے نا، او تے اساں تقریباً کلاس فیلو ہیں، کٹھے تھئے پئے۔ اچھا، اچھا، شروع تھئے پئے، او وی سارے نال پہلے کھڑا آتی ہے۔ ٹھیک ہے۔ جی۔ تاں اوں ویلے تساں، یاد ہوسی کیڑھے سن توں تساں وت اظہار تہاݙا تھیا، اندر اتنا وݙا شاعر ودا؟ مقصد اے، اظہار توں مراد اے کہ 2001 دے وچ میں ݙتے میٹرک دا امتحان۔ اچھا۔ لیکن میں جیلے اٹھویں پڑھدا ہم، اوں ویلے میں مشاعرے پڑھدا ہم۔ اچھا، واہ۔ جی ہاں۔ یعنی کہ جتنا اوں ویلے پتہ لڳدا ہا، مقصد ہے، اتنا پڑھدے ہاسے۔ جی ہاں۔ اچھا، اوں ویلے تاں منصور سکھاݨی دی چنڳی مقصد کہ ایہا ہئی، شاعری دا اتھاں ڈنکا ہا۔ بالکل سئیں، اوں ویلے ہک بزم ہئی، تھل ٻیٹ اوندے ناں ہئی۔ سرائیکی سنگت۔ جی ہاں۔ او ٻہوں وݙی بزم ہئی، اوندے وچ کوٹ سلطان دے لوک آ ویندے ہن، اصغر جام ہئی، حبیب مظہر ہئی، اختر خوشابی مرحوم اتھائیں رہندا ہا، طاہر فقیر ہئی۔ ہاں، ہاں۔ مقصد ڈھیر سارے لوک ہن، او ڳݨݨ تے وی کائنی، کجھ یاد آندن تے کجھ نہیں آندے۔ جی ہاں۔ نہیں، اوندے بعد جیڑھے نا استاد منصور سکھاݨی وت عارش گیلانی اور جس طرح تساں ݙسیندے پئے ہو، جی ہاں۔ انہاں نے ݙاڈھا جمن شاہ دی دھرتی تے اپݨا ݙیوا ٻالے سرائیکی دا اور ادب دا۔ اور اوندے بعد عارش گیلانی، اڄ کل جیڑھی انہاں دی بزم ہے، انہاں نے ٻہوں ہی اچھا پروگرام کیتے ہن اور کریندے کھڑن۔ کریندے کھڑن، نال کتاباں وی اللہ مولا انہاں کوں کتاباں وی کیتیاں ہن۔ انہاں دی ہݨ چھیویں کتاب آ ڳئی یار، جی ہاں۔ گیلانی صاحب دی۔ تے تساں مقصد آکھݨ دا ہے کہ بھئی پہلے پہلے اتھاں مخمور قلندری تاں ڈیرہ اسماعیل نہ، نہ، میں مخمور جعفری صاحب دا شاگرد ہاں، جی ہاں۔ مخمور جعفری صاحب ہمسائے وی ہن ساݙے تے مخمور جعفری اور مخمور قلندری۔ سامعین تے ناظرین، اے ݙو ناں ہن، مخمور قلندری تے مخمور جعفری۔ مخمور قلندری ڈیرہ اسماعیل خان توں تعلق رکھیندن اور محتاج تعارف شخصیت کائنی۔ او شاہ صاحب بہت اچھا لکھیندے پئن، ساݙے وسیب دا ماݨ ہن۔ اور ایویں مخمور جعفری صاحب، او میݙے کلاس فیلو وی ہن۔ جی ہاں۔ تے الحمدللہ او وی ٻہوں ہی سیاݨے ہن اور ٻہوں اچھا سوہݨے شاعر ہن اور تہاݙے استاد تھئے تے ساکوں بڑی خوشی تھئی ہے۔ جی۔ تے یاد ہوسی تساں پہلے سائیں مخمور جعفری کوں یا کہیں کوں اپݨا کوئی کلام سݨوایا ہووے، کہیں وݙے کھلے مشاعرے چ ونڄݨ توں پہلے، کوئی سن شن؟ او اصل تے جیڑھا حقیقت ہے، او ایویں تھیا، سارے کن جیڑھے نا ہک مشاعرہ تھیندا 13 رجب دا۔ اچھا، 13 رجب۔ او آل پاکستان مشاعرہ ہئی، اتھاں شاکر شجاع آبادی صاحب، اقبال سوکڑی، جتنے وݙے ناں ہن، سارے آندے ہن، بشیر غمخوار صاحب، خادم صاحب، سارے۔ جشن تھیندا۔ جشن پاک تھیندا، اوندے جعفر سائیں ہوری موجود ہوندے ہن، ببلا سرکار موجود ہوندے ہن، بہت وݙا جشن تھیندا۔ اوں ویلے اے جیویں آہدن نا، بندہ شاعر تاں بچپن کن ہوندے نا۔ جی ہاں، بالکل۔ ساکوں شوق تاں ہئی پیا۔ تے ولا جیلے او جشن پاک تھیا، اوندے وچ جیڑھے نا، میکوں اوں ویلے اتنا پتہ نہیں لڳدا بھئی جشن تے کیڑھی شے پڑھݨی ہوندی ہے تے کھلے مشاعرے تے کیڑھی شے پڑھݨی ہوندی ہے۔ اچھا، اچھا، اچھا۔ سارے کنے ہک ݙاڈھا غلام ہوندا، اوں ہک نظم لکھی ہئی، اوندا عنوان ہوندا ڈھولݨ ہک۔ اچھا۔ او اوں ویلے ریڈیو کیسٹ توں میں اوندا ہک ادھ بند میں پکایا چا، تے میں وی ناں لکھوا ݙتا۔ ٹھیک ہے۔ میں ہݨ ناں لکھوا ݙتا، ہݨ میکوں ایں ڳالھ دا پتہ ہی کونا ہا کہ جشن تے کیڑھی شے پڑھݨی ہوندی ہے تے کھلے مشاعرے تے کیڑھی شے پڑھݨی ہوندی ہے۔ بچپن جو۔ جی ہاں۔ او مرحوم عباسی اوں ویلے سٹیج سیکرٹری، ناظم ممبر ہئی، اوں میکوں سݙ گھدا، جیلے میکوں سݙ گھدا تاں میں شروع کر ݙتا۔ ہاں۔ او جیڑھی شے میں لکھی کھڑا ہاں میں، لیکن کجھ بندے کھلݨ پئے ڳئے تے کجھ بندیاں میݙی حوصلہ افزائی وی کیتی۔ اوندے بعد ولا جیڑھے نا کہ ساݙے ذہن اچ اے ڳالھ وی آئی کہ ایکوں سکھݨ واسطے لازمی ہے۔ ہاں، کوئی استاد جی ہاں۔ کوں رکھݨا ضروری ہے۔ لازمی ہے۔ تاں اوں ویلے مخمور جعفری صاحب دا ہک ناں ہئی جمن شاہ دے وچ، ساݙے ہمسائے وی ہن، میں انہاں دے اڳوں شکر پیش کیتی، انہاں مہربانی فرمائی، انہاں قبول کر گھدی۔ تے اللہ مولا انہاں دے جوڑی پتراں دی، اے میݙی ہٹے ویلے دعا ہے کہ اللہ پاک انہاں دی زندگی دراز کرے، اللہ انہاں کوں خوشیاں ݙیوے، ٻہوں اچھے انسان ہے۔ انسان۔ اچھا، تے ہݨ نال نال ڳالھ مہاڑ ساݙی چلدی رہسی۔ جی ہاں۔ تے ساݙی تانگھ اچ ٻیٹھے ہوندن سامعین تے ناظرین۔ جی ہاں۔ کہ سائیں کنوں کوئی کلام وی سݨواؤ ساکوں۔ جی ہاں۔ تاں پہلے پہلے ساکوں کیا عطا کریندے پئے؟ پہلے پہلے سائیں نعت کنوں شروع کریندے پئے ہیں سائیں۔ جی سائیں، بسم اللہ۔ حق ایویں بݨدے۔ جی جی، میݙے سائیں دی شان تے بعد وچ ٻیاں ڳالھیں۔ جی ہاں۔ کہ سائیں ختم کل جہالت دا دھواں کیتے۔ واہ۔ سائیں ختم کل جہالت دا دھواں کیتے۔ سدرہ کولوں بشر کوں اڳونہاں کیتے۔ واہ۔ رحمت کل نے آ کے ایں دھرتی اتے، بت پرستیں کوں خالق دا سونہاں کیتے۔ سونہاں کیتے۔ بہت اچھا۔ تے ٻیا قطعہ وی ایویں جیڑھا نا میلاد دے حوالے نال ہے کہ ایں دل دی دھرتی کوں شاد کرݨا ہے تے روح دی بھوئیں کوں آباد کرݨا ہے۔ ونڈا کے الفت، مٹا کے نفرت، اساں نبی دا میلاد کرݨا۔ میلاد کرݨے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ٻیا ایویں ہک ݙو ݙوہڑے شہنشاہ رسالت مآب۔ جی، جی۔ آمد دے حوالے نال کہ آمد مصطفیٰ تھئی جو ارض و سما نور وچ دھاں گھدے، تیݙا جو ناں گھدے۔ واہ۔ بھانویں آدم ملائکہ دا مسجود ہا، بھانویں آدم ملائکہ دا مسجود ہا، او تاں اوں تاں گھدے، تیݙا جو ناں گھدے۔ حسن یوسف تیݙے حسن دا عکس ہا، راز پنہاں گھدے، تیݙا جو ناں گھدے۔ ہر ہک عاشق دی مجو توں منزل ہیویں، ٹھار بس ہاں گھدے، تیݙا جو ناں گھدے۔ تے ٻیا بند شہنشاہ رسالت مآب دے آمد دے حوالے نال کہ جݙاں نور حضور ظہور کیتا، سج ڳئی ہے کل کائنات تے، واہ کیا بات ہے۔ کیا بات، واہ واہ۔ اڄ عرش اعلیٰ توں لتھی ہے ملکوت دی خاص جماعت تے، واہ کیا بات ہے۔ خود خالق اڄ مخلوق رلا، صلوات ݙتی سوغات تے، واہ کیا بات ہے۔ بہت اچھا۔ صلوات کوں پڑھ پڑھ لکھدا رہے اڄ مجو شاہ وی نعت تے، واہ کیا بات ہے۔ بہت اچھا۔ ٻیا ہک بند ݙیکھسو نعت دے حوالے نال۔ جی جی۔ کہ ذرا کئو جھلواؤ ہاں، کون آ ڳئے رنگ وکھرن جمل جہان اتے۔ واہ واہ۔ صلوات سلام دی بارش ہے، ہن جشن زمین آسمان اتے۔ بہت اچھا۔ کوہ طور توں نور اڄ ودھ ݙسدے عبداللہ دے آستان اتے۔ واہ۔ رب آپ مجاہد عاشق ہے ایں حسن دے سائیں سلطان اتے۔ بہت اچھا، بہت اچھا۔ جی سائیں۔ اچھا، ماشاءاللہ سائیں، کوئی سلام منقبت۔ جی، منقبت دا مولا علی دے حوالے نال ہک قطعہ کر ݙیسوں۔ جی جی۔ کہ ہے منزل کیتے راہ کافی، واہ۔ راہ کیتے پاک نگاہ کافی۔ ماشاءاللہ۔ بے راہ نائیں رہبر کامل ہے، ساکوں مجو نجف دا شاہ کافی۔ ساکوں مجو نجف دا شاہ کافی۔ ماشاءاللہ سائیں، بہت اچھا۔ امام عالی مقام دے حوالے نال کوئی کلام؟ جی سائیں، ضرور ہک بند عرض کر ݙیسوں۔ جی جی۔ کہ ماشاءاللہ سائیں۔ توحید مزاج مسافر، کربلا دے حوالے نال داسے دا بند ہے۔ کہ توحید مزاج مسافر جاں وچ بن کربلا لتھے۔ بھیݨیں ݙیکھن ویراں کوں اتے روون مار ڳلتھے۔ کل کوفی شامی کٹھے ہن، مکی قتل شبیر دی ستھ ہے۔ واہ۔ ہے 70 قدم تے ویر کٹھا، میلے بھیݨ افسوس دے ہتھ۔ ہتھ ہے۔ کیا بات ہے۔ جی۔ ماشاءاللہ۔ تے ہݨ جیویں آکھو تاں دنیا داری والے پاسے جی ہاں، بالکل صحیح۔ جیڑھے اصناف ہن، جی ہاں۔ ماشاءاللہ، تساں ہر صنف وچ قلم چاتے۔ جی ہاں۔ ساکوں فخر ہے۔ تے ساکوں ݙوہڑے کنوں سݨیندے پئے ہو شروع یا غزل دا کیا رکھ؟ میں پہلے پہلے ہک تاں سݨویندا پیاں سرائیکو۔ جی، جی۔ سرائیکو دے بعد نا ولا قطعیاں کن شروع کریندے پئے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کہ عیسن شاہ بلوڑ دا چیلا کیول رام۔ واہ۔ عیسن شاہ بلوڑ دا چیلا کیول رام۔ کیول رام، ڳاڑھو لالے راجن شاہ دا خاص غلام۔ واہ۔ اے ہے الفت دا پیغام۔ بہت اچھا۔ اے ہے سائیں۔ جی، جی۔ کہ کیا لوڑ ہے مسجد مندر دی، کیا لوڑ ہے مسجد مندر دی، خود ہی مسجد مندر تھی ڳئے۔ ہاں۔ اپݨا آپ سنڄاݨ کے مجو ہک مجذوب قلندر تھی۔ قلندر تھی۔ بہت اچھا، بہت اچھا۔ قطعہ ݙیکھسو شمشاد بھائی، جی، جی۔ کہ تھئے ݙکھاں نال گزارے ہن۔ ہاں۔ بن صبر دے روز اسارے ہن۔ مجو صرف دعا کیتی ہے، ہاں۔ توڑے لوکاں پتھر مارے ہن۔ ہائے ہائے۔ واہ، واہ، واہ۔ ٻیا قطعہ ہک ݙیکھسو دنیا داری دے حوالے نال، جی، جی۔ کہ ݙتی کوڑ دے کڑے ودن۔ اچھا۔ ݙتی کوڑ دے کڑے ودن۔ کڑے۔ موئے نک تے لڑے ودن۔ لڑے ودن۔ مرید ودا ہے پیرو راݨا، پیر کاراں تے چڑھے ودن۔ ہائے، صحیح ہے۔ ثاقب عباس صاحب سلام ݙیندے پئن اور پروگرام کوں پسند کریندے پئن۔ ایویں عزیز تھپرا صاحب ہن، ٻہوں اچھے شاعر ہن ساݙے، چنیوٹ دے نال ہے بھاݨا، تو اتھوں آہدے پئن خوب پسند۔ بس میں قطعے سݨیندے ڄلوں سائیں۔ جی، جی، عطا ہو۔ ٻیا قطعہ ݙیکھسو کہ ڳالھیں ایجھاں ڳالھیں ہوندن۔ واہ۔ ڳالھیں ایجھاں ڳالھیں ہوندن۔ جیندے راز توں پردہ اٹھدے، ساری زندگی ہس نہیں ہس نہیں سڳدا۔ واہ، واہ۔ ٻیا قطعہ میں ݙیکھسو ایندے نال دا، ہاں۔ کہ اڄ تاں کہیں کوں وی نہ بھانسن ساݙیاں ڳالھیں۔ ہاں۔ اڄ تاں کہیں کوں وی نہ بھانسن ساݙیاں ڳالھیں۔ کوڑیاں لڳسن اندر کھاسن ساݙیاں ڳالھیں۔ واہ۔ مگر اتنا یاد رکھیسو میݙا مجو سائیں۔ مگر اتنا میݙا کمیں آسن ساݙیاں ڳالھیں۔ واہ، واہ۔ بالکل، ہک نفیس جیہاں قطعہ ݙیکھسو۔ جی، جی، عطا۔ کہ جی ماندا ہے دل کرلاندی۔ اچھا۔ جی ماندا ہے دل کرلاندی۔ دل کرلاندی۔ اکثر ہے بے چینی راہندی۔ واہ۔ پیر دے تلے کیڑی آئی ہے۔ سال گزر ڳئے نندر نہیں آندی۔ واہ، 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 صحیح وت۔ کہ جی ماندا ہے دل کرلاندی۔ دل کرلاندی۔ اکثر ہے بے چینی راہندی۔ واہ۔ پیر دے تلے کیڑی آئی۔ کہ ساݙی چپ توں ناجائز فائدے نہ چا توں۔ ہاں۔ ساݙی چپ توں ناجائز فائدے نہ چا توں۔ ٻلیسوں تاں پتھر دا ہاں ݙال ݙیسوں۔ واہ۔ اساں اپݨے اندر ایݙا سیک رکھدوں، ہاں۔ سمندر دے ہاں تے وی بھا ٻال ݙیسوں۔ بہت اچھا، بہت اچھا۔ ساݙے دیکھن تاریخ تھل دے محمد شفیع سائیں، تھل رنگ دی پوری ٹیم کوں سلام سائیں۔ وعلیکم السلام سائیں۔ وعلیکم السلام، بسم اللہ۔ تے علی حسن ہن کوئی۔ تے میں سݨویندے ڄلوں۔ جی، بتاؤ۔ کہ کھپرے مشکی تے سنگ چوڑ۔ جی۔ کھپرے مشکی تے سنگ چوڑ، پتراں وانگ پیارے لڳدن۔ واہ۔ اچھا، واہ، واہ۔ تے ٻیا قطعہ میں ݙیکھسو کہ سوچا ہاسے یار کوں ملسوں۔ اچھا۔ سوچا ہاسے یار کوں ملسوں۔ یار کوں ملسوں۔ مجو ساکوں ونڄݨ سینتی مارے ویسوں۔ ہائے ہائے۔ تے ٻیا ہک قطعہ ہے پیا کہ جی، جی۔ یار او وی تاں لوک ہوندن۔ اچھا۔ یار او وی تاں لوک ہوندن۔ لوک ہوندن۔ سکھݨی ہے، چاہ نی چھٹدی، لوک یاریں کوں چھوڑ ݙیندن۔ واہ واہ۔ یاریں کوں چھوڑ ݙیندن۔ بالکل صحیح، بالکل ایویں ہے، صحیح ایویں ہے۔ میں کھٹا مٹھا رلیندے آسوں نہیں۔ جی، جی۔ اتے ٻئے قطعہ ہک ݙیکھسو۔ لوک یاریں کوں۔ اپݨے پیاریں کوں چھوڑ ݙیندن۔ ساتوں سکھݨی ہے، چاہ نی چھٹدی۔ لوک حور ہیں وقت حور آزماویں۔ بہت اچھا۔ اڄ غربت وس تہوں رنے، اڄ غربت وستی ݙیکھ کرائیں، کجھ یاد جو آئسی تہوں رنے۔ واہ۔ چہرہ پیلا زرد رہ ویندے۔ چہرہ پیلا زرد رہ ویندے۔ واہ۔ آیاں مچا ہوندا ہا، اساں تاں چن وانگوں ٻلدے ہاسے، ساݙے چہرے بھاوݨے پئے ڳئن۔ پئے ڳئے۔ تلی تے روہ چاوݨے پئے ڳئن۔ مجو غربت ایں رولیا ہے، شکوے ساݙے ناں دے پئے ڳئے ہن۔ اساں قبر دے وچ وی رت روسوں پئے، ایں جگر تے تیر۔ ٻئے قطعے ݙیکھسو کہ یاراں تے جدید یعنی کہ رنگ کوں وی آمیزش ݙتی ہوندی آپ نے۔ جی ہاں سائیں۔ واہ واہ۔ کہ تخلیق آدم تے غور کریں۔ اچھا۔ تخلیق آدم تے کریں۔ فرشتے توں انسان بہتر ہے۔ چٹ رڑے تے جو انکاری تھئے، منافقیں توں ترتیب وی سݨویسوں۔ جاسوں وت سݨسوں۔ جی ہاں۔ انشاءاللہ۔ اوندی وی پہلے اپݨا اندر پھرولیا کر۔ واہ۔ پہلے راز نہ کھولیا کر۔ کدی کھمب دے کاں وی بݨ ویندن، ذرا سوچ سمجھ کے ٻولیا کر۔ ہاں۔ نہ پھول کشکول پیریں دے، کئی ڳجھڑے ٻیا ہک قطعہ ݙیکھسو کہ یزید ظالمیں تے غور کر۔ خود ساختہ غور تحریک۔ ہݨ ساکوں کوئی رنگ ٻیا غزل دا وی سݨواؤ یا ݙوہڑے دا سݨواؤ۔ جیڑھے سائیں حکم کرو، ݙوہڑا آکھو تو ݙوہڑا سݨ۔ کر ݙیو، وت ایویں غزل تے آویسوں۔ جی۔ تے ساݙے پروگرام کوں پسند کریندے پئن حسینی چوک توں میاں امداد حسین لیکھی سرائی سئیں۔ خاندان دے تھرے تے۔ بسم اللہ۔ اساں شہر تیری ہے بن جیتی ہاری۔ ونڄ ݙیویں۔ واہ واہ، واہ واہ۔ کھل ہاس دے ہائیں تاں درگاہ اچ ہائیں۔ واہ واہ۔ دیدار تاں ہائیں۔ ایں چپ اچ ٻہوں ونڈوں۔ تانگھ دا طور جو خالی ہے۔ اچھا۔ میݙا سارا ہار۔ ہاں۔ جو اذن جیکر ہے جرم خلوص، ہے جرم ہجر دا اخلاص ونڈیندا۔ سئیں۔ بسم اللہ۔ سئیں، موجود۔ اساں جوڳی لوک ہیں، جنگ آدھی شیر دا ویسے۔ شیر اساں لوک مجاہد سفری ہیں۔ وقت دے مارے لوک در تائیں کے دلبر پر۔ ݙکھ گھٹ ویسن۔ پر آس کوں توڑی ڳئے میکوں۔ میکوں چھوڑی ڳئے۔ موڑی ڳئے۔ کل غیر دی ہے جیڑھا رس مانے تاں۔ لوک مجاہد ہیں۔ وقت۔ سن موجود سئیں۔ اور لیا ٹی وی ایچ ڈی توں سوہݨا پروگرام۔ انجینئر ہن۔ ہاں۔ تے اوں ویلے نگری پاک سائیں۔ جی ہاں سائیں، میکوں ڈھیر سارا موقع واہ۔ تو جمعے دے جمعہ نال بیٹھکاں وی ہن پیاں۔ تھڈو کول واسطے بھئی او کیا فرمیندے؟ دے تحت کام کریندے یا اپݨی ضرورت دے کام کریندے۔ جیلے اے سرکار ضرورت والے مشہور پیا جیڑھا اللہ کیا دا پائے، او اپݨے منشور تے پتہ نہیں کیتا۔ زمانہ دے حوالے نال تاں او یعنی جن اپݨی او جیڑھا ݙتے، او شعر علماں آلی سرکار بڑے دانشور ہن۔ اللہ فرمائے کہ نہ، چھڑے نہ، یعنی کہ خاندان پاک دے نہ۔ انہاں دی شاعری دے وچ وی تو القاب وی ملسن، او تاں وی یعنی کہ ادب نہ سمجھے۔ ضروری ہے۔ جی۔ جی۔ میڈیا تائیں دلبر دے۔ واہ۔ پئی منہ تیر ہجر دے۔ حال تیکوں جگر دے۔ جگر دے۔ ولا ایں اجڑے پجڑے۔ لائی ڳئے۔ بے پرواہ ہتھ کاوڑ چھاپ لہائی۔ بندے پیا۔ کہ دی یاد نماز پڑھ، دی سک اچ ہک تھی پڑھوں۔ تھی یاد نماز کیوں پیار نماز انسان دے دل وچ۔ جی عطا کرو۔ ونڈائیں۔ ٹھیک۔ ہوندے ہوئے جے لوک تیݙے در توں روندیں۔ دوستن، صاحب۔ بالکل۔ ادب کو دوسرا تے ہوا مت دے اڄ سچ الوینا حق آداں۔ اچھا۔ میں قوم ہر پاسے ظلم زلل دا میں کجھ بہت اچھا۔ میݙے اپݨے ملک دا حال اے ہے، میݙے اندازے توں ہر پاسے خون خرابہ ہے، ہیں مردے صدمے ہے، بھاویں مجلس دے اوں کافر سمجھ کے مار چھوڑے۔ بے جرم شہر اچ مار کرائیں اوں اپݨا مطلب سار چھوڑے۔ او کہیں دا آلہ کار بݨے، کئی گھر اوں کر بے کار چھوڑے۔ اوں اپݨی وچار چھوڑے۔ اللہ۔ تے رسی اللہ دی۔ اللہ دی۔ ہر خلق خدا کوں سکھ ݙیوں ہا، ساݙا دین اے دین سلامتی دا، ہر بھیݨ بھرا کوں سکھ ݙیوں ہا۔ تے ٻیا ہک مسدس ݙیکھسو۔ جی جی۔ کہ ہک دہشت گردی ملک اچ اے، ݙوجھا بجلی گھر کنگال لیتے۔ واہ، حالات۔ جی ہاں۔ کہ ہک دہشت گال ݙتی۔ ساکوں چنتا روزی روٹی دا، اے بل تاں کر بے حال ݙتے۔ حال ݙتے۔ ٻیا روز مہانگے ملک دے وچ تنگ تھئے ہیں تاں اے حال ݙتے۔ نئیں پلدی روزی ٻالیں دی، اساں قرض اچ مال سنبھال ݙتے۔ واہ۔ ساݙیاں فصلاں کیا فصلاں ہن، ڈیو خور دی دید اے فصلیں تے۔ فصلیں تے۔ ساکوں مونجھ مجاہد مار مکائے، کوئی ترس کرے ساݙے نسلیں تے۔ تے ہݨ غزلاں والے پاسے ڄلوں پئے۔ ہک غزل سݨو چا۔ جی ہاں۔ وت ہک چوݨواں کلام، نظم دا کوئی رنگ ݙیو چا۔ اچھا سائیں، غزل سݨویندے پئے ہیں سائیں۔ جی۔ کہ سچ اے بھانویں اے وسواس اے، ہاں۔ دل دی دھرتی ڈھیر اداس اے۔ واہ واہ۔ ماریا ڳئے مظلوم کوئی جڳ تے، ماریا ڳئے مظلوم کوئی جڳ تے۔ جڳ تے، تہوں اسمان دا سرخ لباس اے۔ اصغر توݨی پڄ نہ سنڳیا، ہاں۔ پاݨی آدھے پیاس اے، پیاس اے۔ او ہے رمز وفا توں واقف، ہاں۔ جیندا جیندا پیر عباس اے۔ نبھ ڳئی، نبھ ڳئی ڈھول مجاہد، واہ۔ گزرے وقت دی کیں ورداس اے۔ واہ۔ دل دی دھرتی ڈھیر اداس اے۔ شاہ صاحب، ہک بہار دے اتے تاں نظم ہے بڑی مشہور۔ جی، ساوݨ تے ہک ہے۔ ساوݨ دے اتے۔ او اگر عطا تھی سڳے تاں۔ جی ہاں، ضرور سݨویندے ہیں۔ فرمائش آئی پئی ہے۔ جی ہاں، بالکل۔ جی، جی۔ دا عنوان ہے پیا۔ جی۔ جی، واہ۔ ساوݨ والا ہے، جتنے بند آکھو، بند جس طرح کجھ نہ کجھ یاد کر چلو، چوݨویں سݨوا ݙیو۔ او سارے چوݨویں ہوندن سائیں۔ جی، ہے تے ہی۔ جی ہاں۔ بسم اللہ سائیں، چلو سݨواؤ، بسم اللہ۔ کہ آہاں ڈھولا ساوݨ والا اے، رٹھڑے ڈھول مناوݨ والا اے، وعدہ ہا جو رہسوں رلے، جی نہ سنڳدے کلھے کلھے۔ بہت اچھے۔ قول اقرار ہن کیویں پلے، آجو ڳئے ہن وقت اولے، اڳ ہجر دی سینے ٻلے، غم دا اوچھݨ اتے تلے۔ رٹھیاں وعدے یاد ݙیواوݨ کونجاں جوڑ ماراں والن، سکدیاں چاکے ٻاراں والن، سینگیاں نال سنگاراں والن، پیار دی راند رساوݨ والا اے، آہاں ڈھولا ساوݨ والا اے۔ ہجر فراق دیاں لذتاں چکھیاں، من اچ مونجھ لمبیاں بکھیاں، لمبیاں تھیوو سنڄ سلکھیاں، ہاں تے آس دیاں ملماں دیدار کریسن اکھیاں، ہن جو سکدیاں وکھو ہجر۔ ݙینہہ بھانویں رات اے سانول، جان برسات اے سانول، بر ݙسدی کل کائنات اے سانول، غم ساݙی سوغات اے سانول، ہݨ تاں اے اوقات اے سانول، پل پل دی سکرات اے سانول، سک سکرات ودھاوݨ والا اے، آہاں ڈھولا ساوݨ والا اے۔ لمیوں ابھیوں چار چفیرے، خوشیاں لائے ہن آ کے دیرے، مستو مست ہن تتر بٹیرے، ٹنگ ٹنگ ٻہہ گھوکن ڳیرے، جگر تھی ڳئے ٻیرے ٻیرے، ݙساں ڈھولا کتنی دیر اے، چنتے ݙساں کیرھے کیرھے، میکوں چنتے شام سویرے، ستے ݙکھ جڳاوݨ والا اے، آہاں ڈھولا ساوݨ والا اے، رٹھڑے ڈھول۔ کیا بات۔ کیا بات۔ ہک بند ٻیا ہی سݨواواں۔ جی جی، کیا بات۔ کہ چنیاں گھناں، سیپ کڈھاواں، سیندھاں مکھاں، کجلے پاواں، سرخیاں پاؤڈر مہندیاں لاواں، چنیاں گھناں، سیپ کڈھاواں، سیندھاں مکھاں، کجلے پاواں، سرخیاں پاؤڈر مہندیاں لاواں، جتیاں کپڑے نویں چاواں، اپݨے آپ کوں خوب سجاواں، ڈولی سݙاں، میل لواواں، نچاں ٹپاں، سہرے ڳاواں، کھلاں ہساں جشن مناواں، ساݙی آس پڄاوݨ والا اے، آہاں ڈھولا ساوݨ والا اے۔ زبردست، زبردست۔ کیا بات ہے سائیں، بہت اچھے سائیں۔ ٻی نظم سݨواواں؟ جی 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 جی، تھوڑا جیہا ٹائم ہے پیا، عطا کرو۔ ٻئی نظم دا ہک بند ݙیکھسو۔ جی جی۔ کہ رات گزردی ہے تک تک تارے، ہجر دی رات جو سر دا بار اے۔ واہ۔ مار تھٻاکے اٹھداں ڈھانداں، بر ݙسدم پاسے چارے چارے، چنڈیں ݙائݨ دے چک اچ، کلڑی دلڑی ہکلاں مارے، ہکلاں سݨ سݨ کوئی نی آندا، شہر اچ ݙورے لوگ ہن سارے۔ لوگیں دا کیا گھوک ستے ہن، ٻائے دے درد ہن کون ملارے۔ اے کم ہجر دا تتا تھی ڳئے، شہر ہک لاپتہ تھی ڳئے۔ لاپتہ تھی ڳئے۔ جی ہاں سئیں، ہݨ ݙسو سئیں، ہک بات غزلاں والے پاسے ڄلوں پئے۔ جی ماشاءاللہ جی، سانجھ سلوک دے دوست سݨدے ٻیٹھن سئیں، سلام ݙیندے پن سئیں، مرشد سلام ہووے، ضیغم عباس صاحب، اسیر سپرا صاحبہ، واہ شاہ جی واہ، ٻہوں چس آندی پئی ہے سئیں۔ بسم اللہ۔ اساں سارے غزل سئیں تہاکوں وت ٻئی سݨواؤں چا۔ سݨواؤ سئیں، آخری چوݨواں کوئی کلام سݨواؤ سئیں۔ آخری سئیں مُک ڳئے ٹائم۔ جی ہاں، سݨاؤ، سݨاؤ۔ اچھا سئیں، وت آخری وت غزل سݨویندے پئے ہیں، ڳول کے ہکا۔ 10 منٹ ہن پئے ساݙے کن۔ اچھا، 10 منٹ تے وت ݙو چار غزلاں سݨویندے ہیں۔ جی جی، سݨاؤ۔ کہ ڳالھ حربے دے نال کر گھندے۔ ڳالھ حربے دے نال کر گھندے، ملݨ سائتی سوال کر گھندے۔ سوال سݨ کے لبیں کوں سی گھنداں، تابع سارے خیال کر گھندے۔ شعر ݙیکھسو شمشاد صاحب کہ عشق جلوے دی تانگھ وچ راہندے۔ عشق جلوے دی تانگھ وچ راہندے، حسن شرمیں دی شال کر گھندے۔ پتھر دل کوں جو موم کر چھوڑے، او اکثر ایجھیں کمال کر گھندے۔ عشق نیزے تے سرخرو ݙسدے، عشق نیزے تے سرخرو ݙسدے، حسن قائم مثال کر گھندے۔ ٻئی غزل ایندے نال ݙیکھسو۔ جی جی۔ کہ اے تاں بس زندگی دے رولے ہن۔ کہیں کوں ڈھیر ہن تے کہیں کوں تھولے ہن۔ ساݙے چہرے دا رنگ تہوں پیلے، لڳے ہجری ہوا دے جھولے ہن۔ لڳدے دوزخ دی بھا، لڳدے دوزخ دی، لڳدے دوزخ دی بھا دے لمبے ہن، لڳدے دوزخ دی بھا دے لمبے ہن۔ چودھار بھا ہے تے بھا دے شعلے ہن۔ توں محلیں دی یار رونق ہیں، ساݙے لیکھ اچ اے کچے کھولے ہن۔ پتھراں دے پہاڑ ہوندے ہن، قیمتی شے دے ہوندے تولے ہن۔ ہن مجاہد بھرم بدن کیتے، ساݙے ڳل دے جو لیر چولے ہن۔ واہ، کیا بات، کیا بات ہے جناب۔ تے یاد کر، یاد کر میݙا ہا، یاد کر میݙا گھر ہا تیݙے شہر وچ۔ یاد کر میݙا گھر ہا، یاد کر میݙا ہا گھر تیݙے شہر وچ۔ یاد کر میݙا ہا گھر تیݙے شہر وچ۔ بے عذر بݨ ڳیا ہے شر تیݙے شہر وچ۔ ہنج دے سیلاب وچ میݙی گزران ہے۔ روح تڑپدی ہے اکثر تیݙے شہر وچ۔ شعر ݙیکھسو۔ جی جی۔ کہ جے مسلمان ہیں آ کے جھاتی تاں پا۔ جے مسلمان ہیں آ کے جھاتی تاں پا۔ کون پھردا ہے کافر تیݙے شہر وچ۔ تے تیݙے ناں پاک تے حرف آوے نہ کوئی، خود توں راہندا ہاں اوڈھر تیݙے شہر وچ۔ تے ہک حسرت ہے غالب صاحب وی کیتی ہے تے ٻنہاں وی ڈھیر سارے لوگاں بیان کیتی ہے، اسیں رلا چھوڑی ہے کہ چھیکڑی آرزو ہے مجاہد میݙی، مل ونڄے ہا قبر گھر تیݙے شہر وچ۔ بے عذر بݨ ڳیا ہے شر تیݙے شہر وچ۔ تے ہک ݙوجھے کوں چاوݨ والے لوک کتھاں ہن؟ اچھا۔ ہک ݙوجھے کوں چاوݨ والے لوک کتھاں ہن؟ پیار دے ڳاوݨ ڳاوݨ والے لوک کتھاں ہن؟ سال چھیویں دی یاری تاں کوئی یاری نئیں، لا کے توڑ نبھاوݨ والے لوک کتھاں ہن؟ حرص ہوس دی راند اچ ہر کوئی رسدا ویندے، پیار دی راند رساوݨ والے لوک کتھاں ہن؟ خیر عمل دے مسجد دے وچ ہوکے ہن۔ خیر عمل دے مسجد دے وچ ہوکے ہن۔ نیزے سر سݨواوݨ والے لوک کتھاں ہن؟ عصمت ویچ کے کوڑی آکڑ ݙسدی ہے۔ عصمت ویچ کے کوڑی آکڑ ݙسدی ہے۔ پیار دی لڄ بچواوݨ والے لوک کتھاں ہن؟ ہک ݙوجھے کوں چاوݨ والے لوک کتھاں ہن؟ پیار دے ڳاوݨ ڳاوݨ والے لوک کتھاں ہن؟ تے میں شعر ݙیہدے آسو کہ آپ کوں آپ سنڄاتی رہناں، وقت کوں وقت اچ پاتی رہناں، وقت ضرورت کجھ الوینداں، اکثر چپ چپاتی رہناں۔ تے اپݨے آپ کوں ݙیہدا نمی۔ اچھا۔ اپݨے آپ کوں ݙیہدا نمی، ٻئے دے چھپر چاتی رہنداں۔ چاتی رہنداں، اڄ کل حالات ایویں۔ جی ہاں، ہݨ میں ٻئی غزل لکھسو، جلدی جلدی پڑھیاں نا۔ جی۔